سلام بینندگان عزیز، امروز 22 سپتامبر است. در این نشر برنامه اخباری آزادی آخرین تحولات تاجیکستان و جهان را پیشنهاد شما میکنیم. حالا سرخط موضوعهای برنامه. در پی اعلان سفربری نسبی به ارتش برای جنگ در اوکراین، فرار مردم از روسیه زیاد شده است. نرخ پرواز از روسیه به تاجیکستان نزدیک به 2 برابر بالا رفت. دریافت بلیط هم مشکل شده است. آنها شاید دیده شدند که به این روزهای نزدیک مشکلی زیادی باز پیدا شود. و یادی از بی‌شریفه واحدова یکی از قربانیان خردسال مناقشه مرزی که هنگام حمله به جماعت خیسته‌ورز کشته شد. برنامه را با واکنش‌های مردم روسیه به سفربری نسبی به صف ارتش شروع می‌کنیم. پس از فرمان پوتین در ده‌ها شهر روسیه اعتراض سر زد که آن از طرف پلیس بی‌رحمانه پراکنده شد. در اعتراضهای ضد سفربری نظامی مخصوصا در شهرهای مسکو و سنت پترزبورگ صدها نفر را بازداشت کردند. میان اشتراکداران بیشتر زنها بودند. تفصیلات در گزارش میرزانبی خالقزاد. بعد اعلان سفربری جزئی به ارتش روسیه که هدف از آن شرکت در تجاوز به خاک اوکراین می باشد، شمار بزرگ شهروندان روسیه در فکر ترک کشور شده تلاش نمودند بلیط یک طرفه به خارج دریافت کنند. در پیام تلویزیونی وزیر مدافع روسیه سرگئی شویگو گفت که 300,000 افسر و سرباز احتیاطی با تجربه جنگی و خدمت در ارتش سفربر خواهد شد. در پی نشر این خبر نرخ بلیط پرواز از روسیه به خارج این کشور به طور بی سابقه بلند شد، زیرا مردم خوف داشته است که به زودی مرزها پر بسته شده سفربری جزئی به سفربری عمومی تبدیل خواهد شد. عموما مردم زیادی در دوام 7 ماه تجاوز به خاک اوکراین این کشور را ترک کرده است. فعلا تنها شرکت هوایی ایر سربیا و شرکت هوایی ترکش ایرلاینز به روسیه پروازهای مستقیم اجرا می کنند. دیروز تمام بلیط های پرواز برای روزهای آینده به بلگراد فروخته شدند. نرخ بلیط پرواز از مسکو به استانبول و دبی تا 9200 یورو بالا رفته است. به نوشته کاربران در شبکه‌های اجتماعی وضعیت در راه آهن هم همین گونه است. حتی بعضی‌ها نوشتند که به مسافران اجازه ندادند که به گرجستان عبور کنند. میرزانبی خالقزاد درباره فرار از روسیه گزارش میداد. یکی از کشورهای دیگری که شهروندان روسیه را بدون روادید قبول میکند تاجیکستان است. خبرنگاران رادیوی آزادی در دوشنبه برات یوسفی و اسکندر فیروز میگویند خریداری بلیط به سمت تاجیکستان زیاد و نرخ چیپته هم نزدیک به 2 برابر بالا رفته است. دریافت بلیط هم مشکل شده است. گزارش همکاران ما در این باره. مسئولان دکان‌های چیپته فروشی میگویند که در پی بسیجسازی نظامی در روسیه و خطر اعزام شهروندان تا 45 ساله این کشور به صف ارتش برای جنگ در اوکراین وادار ساخته است که برخی از ساکنان به کشورهای شریک مسکو به مثل تاجیکستان فرار کنند. با اطلاع مسئولان نمایندگی شرکت‌های هوایی که نخواستند پشت دوربین رادیو آزادی صحبت کنند، از شام دیروز بعد از قانونی شدن قرار بسیجسازی ساکنان روسیه به صف ارتش نرخ چیپته هواپیما برای پرواز بالا رفته است. اگر تا شام دیروز نرخ بلیط پرواز از شهرهای روسیه تا به دوشنبه از 1,500 سومانی سر می شده باشد، حالا نرخ آن تا 2 برابر افزایش یافته است. اما با گفته آنها معمولا تا 1 اکتبر بلیط پرواز به فروش گذاشته نشده است. تنها شرکت هوایی سامانیر برای 28 سپتامبر بلیط پرواز را از مسکو به دوشنبه با نرخ 2600 سومانی به فروش گذاشته است و خلاص. این در حالی است که با گفته صاحب نظران روند ورود شهروندان روسیه به تاجیکستان از اول سال جاری آغاز شده تا به حال بیش از 57,000 ساکن این کشور به شهرهای تاجیکستان آمدند. با گفته رحمان المصف کارشناس مسائل مهاجرتی، سبب اساسی فرار روسیگی‌ها به کشورهای دیگر از جمله به تاجیکستان امضای قانون بسیجسازی ساکنان به صف ارتش روسیه بوده است. برای چی از روسیه ترک کرده بسیار گраждан‌های شهروندای روسیه ترک کرده ایستادند. آنها شاید دیده شدند که به این روزهای نزدیک مشکلی زیادی باز پیدا شود.
قانون درباره بسیج‌سازی شهروندان روسیه را از سفرهای خارجی منع نمی‌کند، اما وکیلان پارلمان یا دومای دولتی روسیه گفتند شهروندانی که احتمال به خدمت حربی جلب شوند بهتر است به خارج نروند. ҳамкорони мо таҳаввулоти марбут ба сафарбарии низомӣ дар русияро пайгирӣ доранд. ҳоло ба як огаҳӣ таваҷҷӯҳ кунед, баъдан бармегардем ва оид ба таъсири фармони Путин ба вазъи муҳоҷирони тоҷик суҳбат мекунем. бинандаи гиромӣ, соати пахши барномаҳои телевизионии радиои озодӣ аз рӯзи 1 октябр тағйир меёбад. аз он рӯз ба баъд пахши мустақими барномаи ахбори озодӣ соати 19 ва ё 7 шом ба вақти душанбе ва соати 17 ба вақти Москав оғоз меёбад. лутфан ёддошт кунед ва ба дӯстонатон ҳам бирасонеду бо радиои озодӣ бимонед. эълони сафарбарии нирӯҳои эҳтиётӣ ба артиши русия миёни муҳоҷирон ҳам сару садои зиёд ба бор овард. бархе аз муҳоҷирони тоҷик ки шаҳрвандии русияро доранд ва дар гузашта дар артиши ин кишвар хизмат кардаанд, гуфтанд комиссариятҳои ҳарбӣ ба онҳо даъватнома фиристодаанд. ҳамкорам Мумин Аҳмадӣ ин мавзӯъро пайгирӣ кардааст. Мумин, шеваи даъват чӣ гуна аст ва пас аз даъват онҳоро ба артиш мебаранд ва ё дуруст аст ки тоҷикони шаҳрванди Русия дигар аз ин кишвар берун шуда наметавонанд? салом бинандагони азиз, зарангез, ман бо чанд муҳоҷири тоҷик суҳбат кардам ки ба онҳо даъватнома фиристоданд. яке аз онҳо ки бо рутбаи подполковники артиши Русия бознишаста шудааст гуфт ки дирӯз аз комиссарияти ҳарбии ҷои зисташ даъватнома гирифт ва ин субҳ ба он ҷо рафт. онҷо шумораҳои телефони мобил ва телефони хонаашро гирифтанд ва таъкид карданд ки омода бошад, шояд дар ҳолати зарурӣ барояш занг зананд. ба ӯ таъкид карданд ки аз Русия берун наравад, чун берун шуданаш аз ин кишвар ҳамчун саркашӣ аз артиш арзёбӣ мешавад ва ин ҷавобгарӣ дорад. нуқтаи асосӣ зарангез ин аст ки ин қонун фақат ба онҳое дахл дорад ки ҳамчун афсар ё сарбоз дар артиши Русия хидмат кардаанд ва ҳамчун афсару сарбози захиравӣ сабти ном шудаанд. ҳоло пас аз қабули ин қонун талоши берун шудани шаҳрвандон аз Русия воқеан афзудааст. онҳо фикр мекунанд ки Русия онҳоро ба ҷанг дар Украина мефиристад ва бо пайдо кардани имкон аз ин кишвар берун мешаванд. вале қонуни басиҷи нисбии шаҳрвандон Русияро аз сафарҳои хориҷӣ манъ намекунад, аммо вакилони парлумон ё думаи давлатии Русия гуфтанд шаҳрвандоне ки эҳтимол ба хидмати ҳарбӣ ҷалб шаванд беҳтар аст ба хориҷ нараванд. Мумин, агар ба ҷуз ҳарбиёни собиқ дигар шаҳрвандон ба артиш сафарбар нашаванд, пас ин тарсу ташвиш дар миёни муҳоҷирон аз куҷост? бубинед зарангез, бар асоси охирин оморҳо садҳо нафар талош доранд ки Русияро тарк кунанд. нархи чиптаҳои берун шудан чуноне мо дидем аз Русия низ боло рафтааст. коршиносон бар инанд ки Русия дар Украина талафоти зиёд додааст. ҳатто расман худи Русия эътироф кардааст ки беш аз 5000 афсару сарбозаш дар Украина кушта шудааст. таҳқиқҳои ҷудогона талафоти Русияро 3-4 баробар зиёдтар нишон медиҳанд. аз ин пеш Русия эълон кард ки хориҷиён метавонанд дар ивази 1 соли хидмат дар Русия артиши Русия шаҳрвандии ин кишварро гиранд. ба дунболи қарори сафарбарии ҷузъии нерӯҳои эҳтиётӣ содир шуд. аз ин пеш созмони Вагнер дар маҳбас маҳбусонро барои ширкат дар ҷанги Украина ташвиқ мекард ва марги чанд маҳбус ҳам дар Украина тасдиқ шуд. тарси муҳоҷирон ҳам зарангез ин аст ки эҳтимол дорад як рӯз ҳатто бидуни хоҳиш онҳоро ба ҷанг баранд, чунин фикр доранд. ҳоло аз ҳар роҳе барои ширкат дар ҷанг муҳоҷирон ташвиқ мешаванд. аз ин лиҳоз ин вазъ муҳоҷирони тоҷикро нигарон кардааст. бино ба гуфтаи корбарони шабакаҳои иҷтимоӣ ҳама ин вазъият сабаб мешавад ки шумораи орзумандони шаҳрвандии Русия ба маротиб камтар гардад. ташаккур ва ҳоло бармегардем ба Тоҷикистон. радиои озодӣ бо истифода аз манобеи худ ва шабакаҳои иҷтимоӣ то ин дам номи 63 нафареро гирдовард ки ҳангоми даргириҳои мусаллаҳона дар марз бо Қирғизистон кушта шудаанд. ин рӯйхат ғайрирасмӣ аст ва ниҳоӣ нест. омори расмии кушташудаҳо камтар гуфта шудааст. хабарнигори минтақавии мо Фарзон Муҳаммадӣ дар ҷамоати Хистеварз аст ва дар бораи талафот дар ин мавзеи марзӣ ба вижа марги бишарифаи 8 сола гузориш медиҳад. модари бишарифаи ғурамарг як ҳафта боз гирияи ҷонсӯз мекунад.
دخترش صبح 16 سپتامبر در روی حولیش از ضربه سناریاد جراحت وزنین برداشت و بعد چند ساعت در بیمارستان درگذشت. رازی سخت ایسونه میبرم دیگه قنگاز کنه اون زربای چیز چراغسیش رزیدیم بچه چراغسیش همون گمانده هم یک ریخته بودیگه تو ریخته ماشین تیار بود تا گیدردم یک منوت هم تو برانده سارشون میشدگی بودیم انا سانه من دخترچه ریخته بود اساسیگی یک هم خانو چیزی با گشتم در اون دستی من در اون با اشکال کن همه جا توی شکو یک تاش رسیدگی دیگه یک تاش رسیدگی همین تخت کشش در اون دست. به غیر بیشریفه مادرش مخبره بابای و از گردنش زخمی سبک برداشت. عروس خانواده دلنازه دابای و با جراحت وزنینتر در بیمارخانه است. او وقت باش دیگه من قوتی انوار که اومده منم حاول زدگی همیشه زدامت کفیدگی من لگان تا آنوی شهر نه هم مجبور شکستگی من دیواله توی فکری که من وای دیواله یعنی اوکم اگر وای ببینید هم مجبور نامپر زدگی بودین اگر وای دیوال نمی بود پشتشان کارتنده 10 کاشتی بودیم 10 کاش لگان تا آدمی درست نمیمونده اون دیوال داشتگی. بیشریفه اگر زنده می بود امروز مثل دوگانه و هم درسهایش به مکتب می رفت. و در صنف دوم مکتب رقم 5 جماعت خستیورز تحصیل می کرد. استادانش می گویند دانش خوب و اخلاق نمونوی داشت. فانتازی هم بودش. همین کوزه و گویی که در نزد رسمی امور داشتیم با دستور خودی بیشریفه 3-4 روز بیشتر ساخته شده برای معلمش حتی کرده است. بسیارشان رو بارده و گرچنده که حاضر گلوهای طبیعی خیلی هم زیاد هستند ما تصمیم گرفتیم که گلوی مختلف ساخته شد در نزد رسمی شد. این توافق برای ما خیلی هم گران است و خیلی هم وزنی است. از این مکتب مبینه رحیموی 17 ساله نیز زخمی شده با جراحت‌های وزین حالا در بیمارخانه است. روز حادثه به حوله عائله رحیموف یک سناریاد افتیده است. در نتیجه غیر از مبینه برادرش جعفر رحیموف 22 ساله، مادرش گلچهره رحیموف و بیبیش فیضی نثار رحیموف 78 ساله با زخم‌های شدید در بیمارستان بستری اند. ولی از این حادثه خاله مبینه سورینیسا حاجیبای 60 ساله جان به سلامت نبرد. وقتی که کوچه همسایه ترکش میشه من از جای خیسته خواهرم خواهری کلامی من خبر گیرم که دیگه میبیاد که من همینجور میبیاد که من همینجور کوچه شما شدید که میبید همینجور میترکه همینجور قلبه نشته دیگه اکالا بونده همینجور فکرم همین توی میشه جا به جا وفات میکنه؟ تیلینش 15 تا زخم میشه خواهرش خواهری همسری ما خوچک شدیم دستش شدیم هم 5 تا یا 6 تا رست که میرسه به نقل ساکنان خونپاره و سناریادها اساساً به مرکز جماعت و در دوری تا 5 کیلومتر از مرز افتاده و مرگ و آسیب آوردند. باشندگان این منطقه میگویند نظامیان قرقیزستان احتمال مکتب رقم 40 همین جماعت را هدف گرفتند که سناریاد در نزدیکی آن ترکیده است. در پهلوی مکتب مغازه و داروخانه حاجی حسن زیان دیده و چندین نفر زخم. بینندگان محترم، گزارش‌های رادیوی آزادی درباره نزاع در مرز با قرقیزستان و قربانی‌های برخوردهای اخیر مرزی هفته گذشته را در سامانه رادیوی آزادی تماشا کنید. خبر و گزارش‌های بیشتر از این را شما می‌توانید هر لحظه در سامانه آزادی و صفحه‌های رادیوی آزادی در اینستاگرام، فیسبوک، تلگرام و توییتر پیدا کنید. خدا نگهدار.